السلام عليڪم ناظرين آئون توهان جو زبير جعفراڻي منهنجي يوٽيوب چينل زبير جعفراڻي جي نالي سان ان کي سبسڪرائب ڪريو ته جيئن سنڌ جي تمام نامور شاعرن جي شاعري توهان تائين پهچي سگهي. حليم باغيء جو هڪ انتهائي خوبصورت نظم اوهان دوستن جي نظر ته بند وسڪيء جي بوتل جيان ڇوڪري بند وسڪيء جي بوتل جيان ڇوڪري هوء نشن جيئن لئي ٿي حواسن مٿان ڇانئجي ٿي وڃي ڄڻ سواسن مٿان ڄام شوري جي مڌ مست شامن هٿان ڪنهن نه پيتو آ ڪي ناهي ورتايو. ڪنهن نه پيتو آ ڪي ناهي ورتايو، ها جتي ٿي سفيدن تي شبنم ڪري، هير ڏاڻوء جي ٻوٽي تي ٿڌڙا ڪڍي، ڪن ۾ رابيل کي ڪجهه ٻڌائي ته ٿي. هوء پريشان پريشان پرهه جي هوا، يار جي چڳ کي ٿورو اڏائي ته ٿي. هن هوا جي سڄين چلولاين هٿان هن هوا جي سڄين چلولاين هٿان ڪيترا کيپ نيڻن ۾ سهڪن پيا، ڪيترا خواب نيڻن ۾ ڀٽڪن پيا. ڄام شوري جي چنچل ڳلين ۾ سڏيو. ڄام شوري جي چنچل ڳلين ۾ سڏيو، پاڻ نڪري پياسين ٻپهري ۾ ئي. تنهنجي چوٽيء جي سڀني وراڪن پٺيان تنهنجي چهري جي صبحن جي لالي چمڻ. ڪو اڙانگي سفر کان نه گهٻرايو، جنهن به پيتو هتي، جنهن به ورتايو. ها اوهان جي جوانيء جي نيارپ ڏسي، بند مکڙيء جي چپ جيان ڪنوارپ ڏسي، ڪير ناهي ڀليو، ڪير ناهي ڌتو. ها هتي ڪير آ، جنهن کي منهنجي مٺي، تنهنجين ارڏين ادائن نه ڀنڀلايو. ها هتي ڪير آ جنهن کي منهنجي مٺي، تنهنجين ارڏين ادائن نه ڀنڀلايو. ڍيل جيئن پير سوري ۽ توري رکڻ. ڍيل جيئن پير سوري ۽ توڙي رکڻ، ڀڻڪندي ڪجهه چوڻ، مشڪندي ڪجهه چوڻ. ڪير ڪافر آ جو تو نه تڙپايو، ڄام شوري جي ڪوئل تون آ ڇوڪري، بند وسڪيء جي بوتل تون آ ڇوڪري. وڏي مهرباني.